تربت ءَ گوستگیں روچ ءَ کیچ پریمیئر لیگ بی ایریا بلیدہ زامران ءِ تیوگیں ٹیم ءَ کے پی ایل ءِ آرگنائزر شاہ دوست دشتی ءِ ہمراہی ءَ deputy commissioner catch major retired محمد الیاس کبزئی ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے ساہت ءَ ڈی سی ءَ درستیں ٹیمانی کیپٹن ءَ کٹ داتگ۔ بلیدہ کرکٹ بورڈ ءِ چیئرمین ظریف رند ءُ شہ مرید شمبے زئی ہم ساڑی بوتگ۔ کے پی ایل ءِ آرگنائزر شاہ دوست دشتی ءُ بلیدہ کرکٹ بورڈ ءَ ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءَ 8 تاریخ ءَ کیچ پریمیئر لیگ بلیدہ ءِ بنگیجی مراگش ءَ آہگ ءِ دعوت داتگ ءُ ڈی سی ءَ بنگیجی لیب ءَ آہگ ءِ سدکی داتگ۔ شاہ دوست دشتی ءَ گوشتگ کہ اے گپ پدر بہ بیت کہ بلیدہ ءَ اولی رندے کہ چوشیں مزنیں کرکٹ لیگے، ایشی ءِ تہا انتظامیہ ءَ ہوار سیاسی ءُ چاگردی شخصیت ہم ساڑی بنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔